We want justice. We want justice. Sami want justice. Sami want justice. Baloch want justice. Baloch want justice. ظلم کے یہ ضابطے ہم نہیں مانتے۔ تم نے صدیوں سے لوٹا ہمارا سکون، اب نہ ہم پر چلے گا تمہارا فسون۔ چارہ گر درد مندوں کے بنتے ہو کیوں؟ تم نہیں چارہ گر کوئی مانے مگر میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ اسی طرح سے ایک اور دکھ بھری، ایک اور درد بھری داستان۔ سائرہ جو کہ آ کر اپنے، ان کے بھائی آصف اور رشید جن کو اٹھائے گئے، وہ اپنی داستان مختصراً بیان کریں، کیونکہ کافی وقت ہو چکا ہے۔ میرا نام سائرہ بلوچ ہے۔ میں لاپتہ آصف بلوچ اور رشید بلوچ کی ہمشیرہ ہوں۔ 31 اگست 2018 کے دن میرے بھائی آصف اور رشید ان کے دیگر دوستوں کو نوشکی زنگی ناوڑ سے ایک پکنک پوائنٹ سے ایف سی اور I S I کے اہلکاروں نے جبراً طور پر لاپتہ کیا تھا۔ اس کے بعد انہوں نے خود اس بات کو تسلیم کیا کہ میرے بھائی ان کے حراست میں ہیں۔ ان کی تشدد زدہ تصویریں انہوں نے فیس بک پر بھی اپلوڈ کیے تھے، لیکن اس کے بعد 3 سال ہونے کو ہیں، ہمیں کچھ کا پتہ نہیں ہے کہ ہمارے بھائی کہاں ہیں، کس جرم کی سزا میں، وہ کس جرم کی سزا کاٹ رہے ہیں، انہیں کیوں لاپتہ کیا گیا ہے۔ ہم 3 سالوں سے تڑپ رہے ہیں، شاید یہ ایک لفظ ہے 3 سال، لیکن ان کے چھوٹے چھوٹے بچے مجھ سے سوال کرتے ہیں کہ باجی ہمارا ابا کہاں ہے، وہ کیوں نہیں آتا گھر، کیا وہ ہم سے ناراض ہے؟ میرے پاس کچھ جواب نہیں ہے، کیونکہ مجھے خود پتہ نہیں ہے کہ میرے بھائی کہاں ہے۔ میری بھابھی وہ بیواؤں کی طرح بیٹھی ہے۔ میں ریاست سے اپیل کرتی ہوں، میں انسانی حقوقوں سے، پورے پاکستان سے، پوری دنیا سے میں اپیل کرتی ہوں کہ میرے بھائیوں کو بازیاب کروانے میں ہمارا ساتھ دیں۔ اب بس ہے، ہم تھک چکے ہیں۔ یہ پورے بلوچستان میں ہو رہا ہے، صرف میرا گھر نہیں ہے۔ سمی اور مہلب، سیما، راشد حسین والوں کے گھر نہیں، یہ پوری بلوچستان، ہمارے بلوچستان کو آگ میں مبتلا کیا گیا ہے۔ ہر گھر جل رہا ہے بلوچستان کا۔ ہم منتظر ہیں کہ ہمارے بھائی، ہمارے پیارے کب آئیں گے، کب ہم انہیں دیکھیں گے۔ وہ چہرے جن کو دیکھے بغیر ہمارا ایک دن نہیں گزرتا تھا، آج 3 سال ہو رہے ہیں، ہم نے ان کو دیکھا بھی نہیں ہے کہ وہ کس حال میں ہے۔ انہوں نے خود ان کی تشدد زدہ تصویریں بھی اپلوڈ کیے تھے، اب ان کا کچھ پتہ نہیں ہے۔ میرے بھائیوں کو بازیاب کریں۔ نوں من ہانی ءَ چہ دستبندی کناں کہ آ بئیت ءُ وتی گپاں مختصراً ایر بکن، پرچہ کہ وقت مئے کرا ہچ نیست، وتی گپاں مختصراً ایر بکن۔ سجیناں چہ پیسر من شمئے سجینانی دل ءِ جہلانکیاں چہ شکریہ ادا کناں کہ شما اتکے سمی ءِ گوما ادا اے زہرشانی ءَ بہر زرت اور ہوار بوتے۔ انچو کہ ما بگوشیں، مارا 2 سال اور چیزے عرصہ بوگا ایں ما روڈانی سرا ایں، بلے سمی اور مہلب ءَ ما بچاریں، ادر کسانی ءَ تک تا روچے مرچی ہمے روڈانی سرا ہاں۔ پہ وتی پت ءِ واسطہ یک انسانے اللہ پاک چہ دنیا ءَ بارتیں، انچو کہ مئے پت بوتگاں، ما وتی دل دلجم بوتگیں کہ آ اللہ ءَ برتا، بلے یک پتے یا یک براتے یا یک چکے ظالمیں ریاست تئی لوگ ءِ تہا پتری اور تئی چادر اور چاردیواری ءَ پامال کن بارتیں اور 12 سال ءِ عرصہ ءَ تک ہما گونڈو وتی پت ءِ انتظار ءَ نندا اور آ زال وتی مرد ءِ انتظار ءَ نندی۔ آئی ءِ کیفیت چی بیتیں؟ منی خیال ءَ ادا نشتگیں درست زاننتیں۔ اے یک روچے ءِ یا 12 روچ ءِ گپ نہ ایں، اے یک پورے زندے ءِ گپ ایں کہ چیا 12 سال ءَ چک بالغ بیتیں۔ صحیح ہے نا؟ اور ما ہمے چیز ءَ لوٹیں، مئے قوم بلوچیت ءِ دعوی ءَ کنتیں، بلوچی ءِ نام ءَ گیتیں، مرچی ادا اے تعداد ءَ کہ ما گندگیں، مارا وت شرم پیداکیں کہ اے سجہیں بلوچ کہ کراچی ءِ توکا وترا بلوچ لیکاں، اے کجا شتاں؟ اے کجا نشتاں؟ اے کجا گار بوتاں؟ مرچی پہ یک سمی یا پہ یک مہلبی ءَ در نیایاں، مرچی پہ وتی بلوچ قوم ءَ در نیایاں۔ ما ہم آواز چست کنیں۔ نسیمی منی دشتار بوتا، منی کزن ایں۔ من مرچی در اتکگاں روڈ ءِ سرا، چیا کہ من آئی ءِ یک وٹنس ہستاں، گواہ آں آئی ءِ کیس ءِ۔ ہرچی بوتا منی چمانی دیما بوتا۔ منارا ایکسیڈنٹ کنگ ءِ ہم کوشش کتا، تنینگتی منا ٹانکہ ہم پراں، منی پورے جسم ٹانکہ ایں، منی پاد تک ٹانکہ پرشتگاں۔ بلے من وتی ہمت ہار نہ داتا، من کو جرات ہستیں۔ منارا ہزار رندا فون کنتیں کہ خاموش بو، لوگا نند۔ نسیم کیت وتی ٹیما، بلے آئی ءَ را کہ آئیگی بی، منی جہدی کاریتیں، منی خاموشی منی لوگے نندگ نیاریتیں۔ اور من ہمے دست بندیا کناں چہ کل راجا، ہمت کنے، مرچی مارا درستینانا یکے دومی ءِ ضرورتیں، مارا سجہینانا یکے دومی ءِ دست اور کوپگ ءِ ضرورتیں۔ ہم یک پارگا جنزان بے، دیما بیائے، چیا کہ ریاست اگاں ستر ظالم بہ بی، ستر ظلم بہ باں، آ ظلم کاں، آئی ءَ ظلم نہ گوشت کہ من ظلم نہ کناں۔ آ ظالمے، آ ظلم کاں، آئی ءَ منی گو تئی ضرورت نہیں، آئی ءَ را منی گو تئی ساحل و وسائل اور ساحلی پٹی ءِ ضرورت ایں۔ بلے منارا و ترارا مقابلہ کنگی ایں وتی مردمانی واسطہ اور باقی قوم ءَ را۔ کسے اگاں لائیو چارگا ایں، کسے اے ویڈیو آں گندی اور کسے ادا نشتا، مئے پیغام ءَ سر بکاں۔ مرچی ما ایں، باندا شمئے ہم باری بیتیں۔ مرچی مئے قوم ءَ را جہد ءِ ضرورت ایں۔ کم از کم ہما بنگالیاں تاکہ بکنے کہ آیاں وتی آزادی ءِ واسطہ چے نہ کت، مرچی ما شما ہچ کت نہ کنگا ایں۔ پہ وتی براتا، پہ وتی پتا، پہ وتی راجا۔ مہربانی۔ یک دگہ انچیں گوارے کہ آئی ءِ ہم برات بیگواہ کنگ بوتا۔ من رخسانہ ءَ دستبندی کناں کہ آ بئیت ءُ وتی گپاں مختصراً ایر بکن۔ We want, we want, Baloch want. بسم اللہ الرحمن الرحیم۔ من عظیم دوست محمد ءِ گوار آں۔ من چہ گوادر ءَ اتکگاں پہ وتی برات ءِ ہاتری۔ منی برات 3 جولائی 2015 ءَ گوادر ءَ چہ بیگواہ کنگ بیتا۔ مرچی 6 سالے من پہ در پہ در چکران آں پہ وتی برات ءِ واسطہ۔ من سجیں ریاستاں گوں، سجیں وزیر اعظم ءَ گوں دستبندی کناں کہ منی برات ءَ بیارے۔ منی برات ءَ ہرچ گناہے کتا، بیارتے ادا عدالت ءَ پیش بکنتے۔ منی مات ہر روچ شپ ءِ پاساں پاد کیت، روتیں گیٹ دپ ءَ، گیٹ ءَ پچ کاں، شی بلکیں منی چک کیت، بلے انگت تک نیتکا۔ من سجیں وتی براتاں گوں دستبندی کناں کہ منی مدد ءَ بکنے، منی سپورٹ ءَ بہ بیتاں اور منی برات ءَ من جلدی بیارے۔ نوں من سمی ءِ مات ءَ دستبندی کناں کہ آ بئیت۔ او سمی ءِ مات نہ، مئے مات انت۔ شما دیستگے، شما اشکتگے، مہلب ءَ سمیرا مرچی 12 سال انت وتی پس ءِ واسطہ پہ روڈ ءِ سرا انتظار ءَ آں، وتی پس ءِ واسطہ پہ روڈ ءِ سرا اوشتاتگ آں۔ شما بچارے پس ءِ درد چون گران انت۔ آ نہ پریس کلب اشتگاں، نہ اسلام آباد اشتگاں، نہ کورٹ اشتگاں۔ آ درائیں جاگہاں شتگاں۔ من بھی گون بوتگوں اسلام آباد ءَ، کورٹ ءَ گونی شتگوں۔ بہرحال مرا ہمے چے داتا کہ تو سر نہ بئے، تئی لوگ واجہ سر بیتیں۔ کہ مرچی 12 سال انت، تنے روچا تک من انتظار اوں۔ منی زہگانی پسرا من ہچ گندگا نہ اوں کجا انگریں۔ اگر آئی تہا یک جرمے، یک سزائے، یک اگر تئی کرا یک ترا یک تکلیفے کرتا تو آرا بیار پیش کن۔ تو مرچی روچا، تو سمیرا، تو مہلبا، تو منا چے تی سزا دیگا ئے؟ من چے تی کرا جرم کرتا؟ من چے تی کرا گناہ کرتا تو منا اے سزا دیگا ئے؟ من انتظار اوں اے سالا، آ سالا، اے ماہا، آ ماہا۔ منی لوگ واجہ کئیت انت کہ من انتظار اوں وتی زہگانی واسطہ، من وتی زہگانی زندگی ءَ را مانا چون آرتا اے جاگہ تک رسینتگوں۔ مہلبا 8 سال بوتا مارا کیمپا نندارینتگوں۔ تو وتی چہ خدایا پترس کہ مہلب یک معصومے بوتا، مہلب ہمودا بیمار بوتا، مہلب تکلیف بوتا۔ مہلب ہمودا وتی تکلیفیانا گوازینتا۔ من مہلبی تکلیفیانا وتی لوگ تہا من ایوکا گوازینتا کہ کہ مہلب وتی پس ءِ ودارا، مہلب وتی پس ءِ شوہازا شتا۔ تو ہمے کچ رحم بکن کہ مہلبی تکلیفی انت، مہلبی معصومی انت، بچار مہلب یک معصومے بوتہ تو مہلب ءَ یک سزا دیگا ئے۔ اللہ تئی سرا کدی ہما سزایاں کاری کہ تو مرچی مہلب ءَ سمیر ءَ سزا دیگا ئے۔ اللہ پاک برزنگ، اللہ ہما روچاں کاری کہ ترا یک سزائے داں، تئی تو نشتگئے وتی ادارہ تہا، تو ترا چو بوٹ سرا جنگا، ترا مہلبی سمی، مہلبی دگہ دوستانی ماسانی دعائے بدن ترا گتا کہ ترا چو تکلیف داتا، تئی زندگی تا، تا چو عذاب بوگا، نکی قیامت تئی وتی۔ یک عیدے بوتا، ما سمی را اشتا، سمی تو پادا عید۔ اشتا اماں مئے واسطہ عید نے، اشتا عید مرچی روچ، اشتا عید نے، مرچی روچ جہنمی پما۔ ہمے روچ را اللہ تئی واسطہ کدیں جہنم کن۔ تئی زہگ کدیمی جہندما پسوچنت و انچکو عذاب ببات، ترا ہمے روچ یات بیایاتن کہ تو مرچی مہلبا سمیرا، تو راشد حسینی ماسارا، تو ذاکر جانی ماسارا، تو سزائیں دیگئے، ترا اللہ سزائیں کدین داں کہ ما یک ای لوگ بی بی من روچ 11 سال تہا تک مروچی ما داتگ روڈ سرا اوشتاتگ، مارا چون سمیرا مہلبا ما رودینتا، من چون مزن کرتا، ما منی زندگی تک ما منا چون آرتا اے جاگہ سر کرتا۔ تو ایک انسانے، ترا ایک انصاف بھی بیتن کہ مہلبی سمی درد دارا من چون گوازینگا ہاں۔ من نزانی ڈاکٹر دین جان شہیدیں اگر نہ زندگی، من نزانی من جنوزانوں اگر من واجکار زندگی، من تنے روچا نزانی منی واجکار چونے۔ من سرپد نہ ہوں، اے 12 سال تہا من انتظار ہوں کہ ڈاکٹر دین جان کئیت۔ من اے نہ لوٹتا کہ ڈاکٹر دین جان بارے منا جنوزان کرتا، من ہچ نہ لوٹتا اے چیزانا۔ تو رحم بکن، تو خدا سرا رحم بکن۔ تو مرا چی و چو سزا دیگا ئے؟ تو میں سزا تو چی و تو مرا چو اذیت کنگا ئے؟ تو مرا چی و چو تکلیف دیگا ئے؟ ترا خبر انت کہ 12 ماہ، میں 12 ماہانا من وتی گس ء تہ چون گوازینگا۔ من سمیرا مہلبا چو تسلی دیگا، من سمیرا مہلبا من چون زندگی دیگا۔ ترا رحم بیت پہ سمی مہلب، دگہ تکلیفیں ہستاں، دگہ ماس ہستاں، تو دگہ ماسانی سرا رحم بکن۔ ترا اللہ نالت کدیں تی کئیت توک تی گٹا بیت کہ تو مارا اے دردا را داتگ ئے، ترا ہمے درد کدیں سر بیت، تئی زہگانا کدیں ہمے درد کئے سر بیت کہ تو مارا اے دردا را تو داتگ ئے۔ منی یکیں زہگے، من مرچی 12 سال من نہ گندینی۔ مئے حقاں تو کجا ئے کنے؟ مئے حقاں تو کجا ئے کنے؟ من چو تڑپگایاں، زندگی روچا تک وتی گس ء تہ سکون آرام من نہ گنداں۔ تو اے ڈول ظالم مکن کہ تئی سرا اللہ یک ظالمی دور بدے۔ ما چے گناہ کرتا تو مارا اے سزایاں دیگا ئے؟ تو مئے سرا رحم بکن، ما چے گناہ کرتگاں؟ ہرچ گناہے تئی کرا کرتا تو آرا بیار پیش بکن۔ ہر 12 سال تا تو اذیت کنگا، تارا سزا، تارا برے زند ہستیاں چونیں؟ تو مارا حال بدے نوں زندگی تا چونیں؟ اگر شہید انت تو مئے دل چا یقین مہ بی، اگر زندگی تو آرا مارا نہ دے تو بیار یک جیلے تہا تو مارا پیش بدار کہ یک انسانی زندگی ء زاگ ء واسطہ امیدوار ہاں، چاہے نشتگاں ء واسطہ انتظار ہاں، زاگ ء را بگنداں۔ بس من شما منت واروں، شما کلینانی، چکانی، براسانی، شما منی دردا دیست وارتگی، منی دردا واز زرتگی آتگی، شما گوں ما ہمراہ داری کرتگی۔ بس شکریہ، اللہ شمارا مرا کلینا وش بکن۔ میں آج کے ریلی میں ہمارے ساتھ شرکت کرنے والے تمام دوستوں، ساتھیوں، بہن بھائیوں کا تہہ دل سے شکریہ ادا کرنا چاہتی ہوں، جنہوں نے اس مشکل وقت میں ہمارا ساتھ دیا، ہمارے آواز بنے، ہم سے کندھے سے کندھے ملا کر ہمیں یہ احساس دلانے کی کوشش کی کہ ہم اکیلے نہیں ہیں، آپ اس جنگ میں ہمارے ساتھ ہیں اور ہمیشہ رہیں گے۔ میں امید کرتی ہوں کہ یہ جنگ ہماری اتنی جلد شاید ختم نہ ہونے والی ہے۔ آگے بھی ہمیں اس طرح روڈوں پر، سڑکوں پر ریاست آنے پر مجبور کرے، تو میں امید رکھتی ہوں کہ آپ یہ بہن بھائی ہمیشہ ہمارے ساتھ دیں، ہمارے ساتھ کھڑے ہوں گے، ہمارا ساتھ دیں گے، ہمارے ساتھ آواز سے آواز ملا کر، کندھے سے کندھے ملا کر اس جنگ میں ہمارا ساتھ دیں گے۔ بہت شکریہ۔ ابھی آپ نے دیکھا اس وقت یہ جو ریلی تھا، جو احتجاجی ریلی تھا، پروگرام تھا، یہ ختم ہو گیا۔ جیسا کہ آپ کو معلوم ہے کہ ڈاکٹر دین محمد بلوچ، جو کہ 12 سال قبل بلوچستان کے علاقے اورناچ سے کئی لوگوں کی موجودگی میں ایجنسی والے جس کو اٹھا کر لے گئے تھے، تو وہ ابھی تک لاپتہ ہے۔ آج اس کو 12 سال پورے ہو گئے۔ تو ان کی فیملی کی طرف سے آج کراچی میں آرٹسٹ کونسل سے کراچی پریس کلب تک ایک احتجاجی ریلی نکالا گیا۔ کراچی پریس کلب کے سامنے احتجاج ہوا، یہاں پر مقررین نے خطاب کیا، ہم نے آپ کو یہ پوری ریکارڈنگ دکھائی۔ تو ناظرین، ابھی میں آپ سے اجازت چاہوں گا۔ اکبر گبول، کیمرہ مین راشد علی گبول کے ساتھ، کراچی پریس کلب۔